رەھمەت، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، ئاڭلاۋاتىسىلەر. ئەمدىلىكتىكى داۋامى مۇنداق. شۇنىڭ ئۈچۈن شىركەتچىلەرنىڭ تاللىشىغا پەقەت ئىككىنچى تۆلەم، ئىككىنچى تۈرلەم يول قالدى، دېدى. يەنى نۆۋەتتىكى مۇھىت ئاسراش ۋە تەرتىپكە سېلىشتىن پايدىلىنىپ، بىۋاسىتە ھالدا شىركەتلەرنى تاقاش. بۇ خۇسۇسىي شىركەتلەرگە شۇنداق قىلا، ھېلىقى ئاتالمىش دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەرچۇ؟ ئۇ قانداق قىلىش مۇمكىن؟ 8-ئايدا سانائەت ساھەسىدە ئىستاتىستىكا تېخى ئوتتۇرىغا چىقمىغان ئىدى بۇ يىل. لېكىن ئېلان قىلغان سانلىق مەلۇماتلارغا ئاساسلانساق، شىركەتچىلەرنىڭ قايسى يولنى تاللاپ ئالغانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. 8-ئايدا سانائەت ساھەسىدە كۆلەملىك ئېشىش 6% بولدى. بۇ ئېچىنىشلىق، 2015-يىلدىن كېيىن ئېشىشنىڭ ئوتتۇرىغا چىققانلىقىدۇر. 1-ئايدىن 8-ئايغىچە خەلق ئارىسىدا سېلىنغان مەبلەغ 6.4% بولدى. بۇ، بۇ يىل كىرگەندىن باشلاپ ئەڭ تۆۋەن چەككە، يەنى ئىككىنچى لىنىيەلىك سانائەت ئىشلەپچىقىرىشىنىڭ ئېشىش سۈرئىتى پەقەت 4.2% بولدى. قارىغاندا، جۇڭگو ئىقتىسادىدا بۇنىڭدىن كېيىن ئومۇميۈزلۈك قورۇلۇش، تۈگىلىش، قىسقىراش يۈز بېرىدۇ. ئۇنداقتا جۇڭگو ئىقتىسادىدا بۇنىڭدىن كېيىن نېمە ئىش يۈز بېرىدۇ؟ خام ئەشيا ماتېرىياللىرى ساھەسىدە جۇغلانغان باھا ئۆرلەش دولقۇنى چوقۇم تۆۋەنگە قويۇپ بېرىلىدۇ. بۇ، ئەلۋەتتە، ئوبيېكتىپ قانۇنىيەتتۇر ياكى ئىقتىسادنىڭ قانۇنىيىتىدۇر، چارە يوق سەن. تۆۋەندە بۇ دولقۇنغا دۇچ كېلىدىغان شىركەتلەرنىڭ دولقۇنغا تاقابىل تۇرۇش نىيىتى يوق. ئىشىكنى تاقاپلا كېتىش يولىنى تاللاپ ئالىدۇ. بۇنداق بولغاندا ئىشسىزلىقنى ئاشۇرۇپ، پۇقرالارنىڭ سېتىۋېلىش كۈچىنى تۆۋەنلىتىدۇ. بۇنداق ئەھۋال داۋاملىشىۋېرىدىغان بولسا، تەڭداشسىز قىسقىراش، كاساتچىلىق يۈز بېرىدۇ. قانچىلىغان شىركەتلەر دەسمايە كۆپەيتىشكە بەرداشلىق بېرەلمەي، سېتىشنى داۋاملاشتۇرالماي، سودا تىجارەتكە چۈشىدىغان بېسىم ئالدىدا گۇمران بولىدۇ. كاساتلىشىشنىڭ تېخىمۇ جىددىي يېتىپ كېلىشىنى جىددىيلەشتۈرىدۇ. جۇڭگو مەركىزىي بانكىسى بۇ ۋەزىيەتكە يولۇققاندا، پۇل بېسىش يولىنى داغدام ئېچىۋەتكەندىمۇ قاتمۇقات قىيىنچىلىق ئىچىدە قالىدۇ. بىز ئالدىنقى بابلاردا تەكرارلاپ كۆرسەتكىنىمىزنى ئۇنتۇپ قالماڭلار، ئۇنتۇپ قالماڭلار دەيدۇ ئاپتور مەنزۇ يۇڭشى. مەركىزىي بانك نۆۋەتتە پۇل بېسىش ئارقىلىق سودا سانائەت بانكىسىغا قەرز بېرىدۇ. سودا سانائەت بانكىسى بۇ پۇلنى ئاھالىلەرنىڭ ئۆي سېتىپ ئېلىشىغا قەرز بېرىدۇ ياكى شىركەتلەرنىڭ سودا تىجارىتىگە قەرز بېرىدۇ. نۆۋەتتە ئۆي ئىمارەت مازغاپچىلىقى ئاخىرقى چەككە يەتتى. پۇقرالارنىڭ ئۆلۈك ساندۇقى سېتىپ ئېلىشقا ساقلاپ قويغان پۇلىنىڭ 8%، يەنى 80%ىنى شۈمۈرۈپ كەتتى. پۇقرالارنىڭ بانكىدىن پۇل قەرز ئېلىپ، ئۆي سېتىپ ئالىدىغان يىلىكىمۇ قۇرۇپ كەتتى. پۇقرالارنىڭ بانكىدىن قەرز ئېلىپ، ئۆي سېتىپ ئالىدىغان يىلىكىمۇ قۇرۇپ كەتتى. شۇڭا ھازىر بېيجىڭدا 1 كۋادرات مېتىر ئۆي 120 مىڭدا، ھازىر 60 مىڭغا چۈشتى. تەڭنى تەڭ باھا چۈشتى دېگەن گەپ. دېمەك، بۇ يەردە بىر ئويۇن ئويناۋاتامدۇ ياكى مۇشۇ ئىقتىساد، پۇقرالارنىڭ ھالى شۇ يەرگە يەتكەندە ئۆينىڭ باھاسى چۈشۈرۈۋاتامدۇ؟ قەرز ئېلىپ، ئۆي سېتىپ ئالىدىغان يىلىكىمۇ قۇرۇپ كەتتى. جۇڭگو ھۆكۈمىتى ھەم نۆۋەتتە بۇ نۇقتىنى ئاللىقاچان تونۇپ يەتتى. دىققەت، ۋەتەندىشىم. جۇڭگو ھۆكۈمىتى ھەم نۆۋەتتە بۇ نۇقتىنى ئاللىقاچان تونۇپ يەتتى. شۇڭلاشقا، مەركىزىي بانكا سودا سانائەت بانكىلىرىغا بۇيرۇق چۈشۈرۈپ، قەرز بېرىش كۆلىمىنى قىسقارتىشنى تەلەپ قىلدى ھەمدە كۆزىتىش كومىتېتى ئۆي سېتىپ ئېلىش ئۈچۈن قەرز بېرىپ، خىلاپلىق قىلغان ھەرىكەتلەرنى تەكشۈرۈشكە باشلىدى. لېكىن بۇ ئىش پادىلا پېتىراپ كەتكەندە قوتان سالغاندەك بىر ئىش بولدى. قەرز پۇل بېرىپ، ئۆي سېتىپ ئېلىشقا ئۈندەش يولى ئاللىقاچان ئېتىۋېتىلگەن بولسىمۇ، پەقەت ئېشىپ قالغان بىر تاللاش شۇ بولدىكى، پۇل بېسىپ چىقىرىش شىركەتلەرگە قەرز بېرىش يولىلا ئېشىپ قالدى. ئاپتور شۇنىڭغا چوڭقۇر ئىشىنىدىكى، ئوقيانىڭ كىرىچى تارتىلدى. ئوقيا بەتلەندى. مەن ئىقتىساد ۋە سىياسەت ساھەسىدە ئىسلاھات ئېلىپ بېرىشنى ئۈمىد قىلغان بولساممۇ، دىققەت، مەن ئىقتىساد ۋە سىياسەت ساھەسىدە ئىسلاھات ئېلىپ بېرىشنى ئۈمىد قىلغان بولساممۇ، ھېچكىم قۇلاق سالمىدى. كۆرگەن بولسىمۇ، كۆرۈپلا قويدى، كۆرمەسكە سالدى. مەن كۆزۈڭنى ئېچىپ تۇر، ئەمدى، كەچۈرۈڭلار، ئەمدى كۆزۈڭنى ئېچىپ تۇرۇپ، مەرسىيە ناخشىسىغا ياكى ئۇيغۇرنىڭ تىلى بىلەن ئېيتقاندا، زىكرى توۋلاشقا جۆرە بولىدىغان بولدۇڭ. دىققەت، ئەمدى كۆزۈڭنى ئېچىپ تۇرۇپ، مەرسىيە ناخشىسىغا ياكى ئۇيغۇرنىڭ تىلى بىلەن ئېيتقاندا، زىكرى توۋلاشقا جۆرە بولىدىغان بولدۇڭ. بۇنى بىلمىگەن ۋە ئەھۋالنى ئويلاپ باقمىغان نۇرغۇنلىغان كىشىلەر يەنە تاتلىق چۈش كۆرۈۋاتىدۇ ۋە چۈش كۆرگىنىچە قەدەممۇ قەدەم، قەدەممۇ قەدەم قاراڭغۇلۇق ئىچىگە كىرىپ كېتىۋاتىدۇ. ماقالىنىڭ ئىككىنچى بابىنىڭ ئەڭ ئاخىرىنى مۇنداق چۈشۈردى ئاپتور: ئالدىمىزدا بىزنى كۈتۈپ تۇرغىنى زادى نېمە؟ ياكى ئالدىمىزدا جۇڭگولۇقنى كۈتۈپ تۇرغىنى زادى نېمە؟ بۇ يەردە مەرسىيە ناخشىسى دېگەنگە بىر چۈشەنچە بېرەيلى. بىز ئۇيغۇرلارنىڭ ئادىتىدە زىكرى توۋلاش دەيدىغان بىر ئىش بولىدىغان، يەنى بىراۋ ۋاپات بولغاندا، يەنى ۋاپات بولغان كىشى ياش قۇرامىغا يەتمىگەن بولسا، ياش قۇرامىغا يەتكەندىمۇ ئۆيلۈك ئوچاقلىق بولمىغان بولسا، بۇنداق ياشلار ئۆلۈپ كەتكەندە، ئۇنىڭ ئەتراپى شۇ ئۆلۈمگە كەلگەن ياشلار بىر گۇرۇپپا بولۇپ، ناھايىتى زور گۇرۇپپا بولۇپ، ئايلىنىپ تۇرۇپ، شۇنىڭ ئۈچۈن زىكرى توۋلايدۇ. ئۇنىڭ ھۆرمىتى ئۈچۈن زىكرى توۋلايدۇ، يەنى ئۆلۈمنىڭ ئەلچىسى كەلدى، قېچىڭلار باغ بوستانغا. قېچىپ قۇتۇلغىلى بولماس تاماشايىن گۈلىستاندا. مۇشۇنداق توۋلايدۇ، يا ئاللا، يا ئاللا دەپ ۋارقىرايدۇ، ناھايىتى ھەيۋەتلىك. ئەگەر بۇ سادا بىلەن نۇرغۇن-نۇرغۇن ئادەملەر كىرىدىغان بولسا، بۇ باشقا بىر ئىش. لېكىن ئۇ 50-يىللاردا شۇنداق بار ئىدى. كېيىن ئاستا-ئاستا تۇرمۇشتىن قېلىپ قالدى. بەلكى كومپارتىيە بۇ ئىشنى يوقاتتى بولغاي. شۇنداقلا ياشلارغا، ياش ئۆلۈپ كەتكەنلەرگە زىكىر توۋلاپلا قالماي، ئەنىڭدىن كېيىن جەمئىيەتتە، يۇرتتا، يېزا، كەنتلەردە ياخشى ئۆتكەن، ئۆلىما داموللا دېگەندەك ياخشى ئادەملەرمۇ قازا قىلىپ كەتكەندە، مۇشۇنداق زىكرى توۋلايدىغان ئىش بار ئىدى. ئەمدى بۇ بىر نۇقتىدا ئېيتقاندا مەرسىيە ناخشىسى دەپمۇ ئاتىلىدۇ. ھازىر نېمە دەيدۇ ئەمدى؟ جۇڭگو شۇ ھالغا كەلدىڭ. ئەمدىلىكتە كۆزۈڭنى ئېچىپ تۇرۇپ، مەرسىيە ناخشىسى توۋلاشقا جۆرە بولىدىغان ھالغا كەلدىڭ دەيدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۇ ئىقتىساد ساھەسىدىكى تەھلىل. ئەمدى مۇشۇ ئىقتىساد ساھەسى تەھلىلىنى ئاڭلاپ كۆرۈپ، مۇشۇ نەرسىنى ئاڭلاپ كۆرۈپ، شۇنىڭغا دىققەت قىلىڭلاركى، دوستۇم، مېنىڭ سىز بىلەنكى بولغان مۇناسىۋىتىم ياكى سىزنىڭ ئۇنىڭ بىلەن بولغان مۇناسىۋىتىمىز بۇ بىر كىچىك ئىش. خۇددى شۇنىڭغا ئوخشاش دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتمۇ بىر كۈن ياخشى بولۇپ تۇرىدۇ، بىر كۈن يامان بولۇپ تۇرىدۇ، بىر كۈن ئاپاق-چاپاق، بىر كۈن قارىساڭ دۈشمەن بولۇپ قالدى. بۇمۇ باشقا بىر ئىش. شۇڭا ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بىز ئوبيېكتىپ دۇنياغا قايتىپ كېلەيلى. بىز تەبىئەتكە قايتىپ كېلەيلى. تەبىئەتتە تەقدىر قانداق ئورۇنلاشتۇرغان بولسا، ئوبيېكتىپ دۇنيانى قانداق ئورۇنلاشتۇرغان بولسا، بۇ زىددىيەتلەرنىڭ ئوبيېكتىپلىقى ئاخىرقى ھېسابتا مانا مۇشۇ ھالغا كەلتۈردى. بۇ 30 يىلدىن بېرى، 37 يىلدىن بېرى ئامېرىكا قوشما شتاتلىرى ساڭا ئىقتىساد جەھەتتە ياردەم بەردى، سىياسەتتە ياردەم بەردى، ھەتتا سودىدا ئېتىبار بېرىش ياردىمى بەردى. بۈگۈنكى كۈندە سېنىڭ توۋلاپ چىققان شوئارىڭ بۇ يىل 1-ئاي داۋوس يىغىنى دۇنياغا قانداق رەھبەرلىك قىلىش. بۇ قېتىم قۇرۇلتايدا بۇ شوئارنى يەنە شۇنداق توۋلىدىڭ، دۇنياغا قانداق رەھبەرلىك قىلىش. كىم سېنى چاقىرىپ كېلىپ، دۇنياغا رەھبەرلىك قىلىپسەن دەپ سېنىڭ ئالدىڭغا سوئال قويۇپتۇ؟ جۇڭگولۇق ئەپەندى، دۇنيا مانا مۇشۇ دۇنيا. ئەمدى ئاخىرقى لېكسىيىمىزنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.